Excuse me, ma'am. I saw you walking. I turn around. I'm not a stalker. Where are you going? Maybe I can help you. My tank is full. اصلاً تو خودت فهمینی چی خوانده دری؟ چی گونی تو بابا؟ عجب آدم بی‌ملاحظه‌ای ایستی تو. نینی همه آهنگ اجرا کردریم؟ معنی چیزی که خوانده دری چیسه؟ بده آهنگ تمام کونیم، بعد معنیشو بپرس. آقا، یه نفر ماشین من نیشته، خانمه گونه به بنش بشیم دور بزنیم. یعنی مزاحم خیابونی ده؟ آها، چی گونی تو آخه؟ مته به قشقاش شعر من نیم بنیم که. آهنگش قشنگه، اجرا کردریم ده. بیشتر آهنگای خارجی قشنگه، ولی ایشون شعرون به در نخوره. همیشه خوبه. دشتر دلی، دشتر دلی، الهی تی ماره بمیری. یا مثلاً پنیر برشته، تلمبار بکته، لکو بکشته. ای ترانه نه گره. او ها. الان شما مدافع آهنگای خارجی ببین؟ غرب زده‌این مگه؟ غرب زده چیسه آخره؟ تو به جای ایراد گرفتن خودت بشو شعر بگو، بشو ترانه بساز. مو شاعر نیم که جان. مو گمان کونم ای شعره‌ی دعوای عروس و شوماره. زنای خوشم مرد گونه، الهی تی ماره بمیره. ایسه هر چی ببون. قشنگ نیه ده. واسه ده رقص خوشحالی. ده همینیه که دانیم. ده همینیه که دانیم، پس باید درجا بزنیم. برای اینکه درجا نزنیم، باید هر چرت و پرت خارجی بپذیریم. آهنگش قشنگه، شعرش هم قابل چشم‌پوشی می‌به. چشم‌پوشی بکنیم، فرهنگ غرب هم امره خوش امه ببره. فرهنگ غربی امره بشسته ببرده، تو الی گونی مبادا امره ببری. آخه چی چی الکی بحث کردرین؟ وقتی نه تاریخ دونین، نه فلسفه دونین، مجبورین حرف بزنین؟ بله، بله، مجبوریم. اگر حرف نزنیم تو را بنیم که. با الکی حرف زن، امره زورا کردرین که. جهنمی. الان باید تی غصه هم بخوریم؟ تو بشو تی گیتاره بزن. این حرف زدنه بین. ولی شورای شهر هم خواه بوشون. تی کاره برس. شورای شهر ته بکمه یا بوشو سازمان ملل. بله، بایدم بخندی. I got a four-wheel drive. Climb in my bed, I'll take you for a ride. Up city streets, down country roads. I can get you where you need to go. 'Cause I'm a country boy.